मिनश्शैतानिर्रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। दोस्तों, आज इंशाअल्लाह ताला मैं आप लोगों को सूरत तकवीर का सबक नंबर 2 सिखाऊंगा। तो सबक सीखने से पहले जो हमारे चैनल पे नए हैं, हमारे चैनल को सब्सक्राइब ज़रूर कर दें और घंटी के बटन को दबा दें ताकि हमारी हर नई आने वाली वीडियोस आप लोगों को बर वक्त मिल सके। तो चलिए चलते हैं, सबक शुरू करते हैं। इन्नहु लक़ौलु रसूलिन करीम, इन्नहु लक़ौलु रसूलिन करीम ذي قوة عند ذي العرش مكين ذي قوة عند ذي العرش مكين مطاع ثم أمين مطاع ثم أمين وما صاحبكم بمجنون وما صاحبكم بمجنون ولقد رآه بالأفق المبين ولقد رآه بالأفق المبين وما هو على الغيب بضنين وما هو على الغيب بضنين وما هو بقول شيطان رجيم وما هو بقول شيطان رجيم فأين تذهبون فأين تذهبون إن هو إلا ذكر للعالمين إن هو إلا ذكر للعالمين لمن شاء منكم أن يستقيم لمن شاء منكم أن يستقيم وما تشاءون إلا أن يشاء الله رب العالمين وما تشاءون إلا أن يشاء الله رب العالمين. दोबारा पढ़ते हैं. बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम. إنه لقول رسول كريم ذي قوة عند ذي العرش مكين مطاع ثم أمين وما صاحبكم بمجنون ولقد رآه بالأفق المبين وما هو على الغيب بضنين وما هو بقول شيطان رجيم فأين تذهبون إن هو إلا ذكر للعالمين لمن شاء منكم أن يستقيم وما تشاءون إلا أن يشاء الله رب العالمين. آمنت بالله صدق الله العظيم.